السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے سئیں مارکا، پورے یوٹیوب والیو، کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک ہو، خوش ہو؟ اے نال سنیک وی ساݙی ہوندی پئی، تساں ساکوں ݙٹھا کرو، بھالا کرو۔ اساں تہاݙی انتظار بیٹھے رہنے پئے، کیلے ساݙا چینل کھلیسو تے اساں اڳوں آؤں تہاݙے۔ تے باقی خوش باش ہو، راضی ہو، مزے نہ من مانے۔ اڄ اساں اپݨی جاہ دے وچ ایرا رکھیندے پئے، اے میرے چاچو جی کھڑے تھے۔ اے نال میݙا اپݨا سوتر سمجھ گھنو۔ اے کھڑے نال ملیر ہن، سارے اساں رل مل کے اپݨا مکان بݨیندے۔ ݙیہدے پئے سو، ساݙے واسطے ڈھیر ڈھیر دعائیں کریسو۔ اللہ ساکوں توڑ اپڑاوے ایں مکان دی چھت تک، اساں توڑ اپڑ ونڄوں، پلستر ہی کر کے فرش ماربل لا کے ہٹوں پچھاں۔ آمین۔ تے دعا ساݙے واسطے تساں لازمی کریسو، ویڈیو ساݙی توڑ تک ݙیکھسو کھڑے، پیار محبت ساݙے بݨیسو کھڑے، کیونکہ میرا ملیر ہے جیڑھا لنگڑا کے ٹردا ودے، اے بڑا ݙکھی ہے۔ تے ایندے واسطے دعا کریسو، ایندی لت شت سدھی تھی ونڄے۔ ٻیا خوش ہو، باش ہو، اے نال نال محبتاں بندہ ہک ݙوجھے نال ونڈی رکھے تے چنڳی ڳالھ ہوندی ہے۔ اساں اپݨے تہاکوں گھر دا وزٹ کرویندے پئے سے۔ اے جی اساں پہلا اے ہال بݨیندے پئے سے، ٹی وی لاؤنج۔ ایندی لمبائی چوڑائی تقریباً 14 بائی 18۔ اے اتھے تک آ کے اے مکدا۔ اے اساں ول ہک بیڈ روم بݨیندے پئے سے۔ اے بیڈ روم ہے 11 بائی 13۔ اے جی ولا ݙوجھا بیڈ روم ہے۔ اے ہے جی 19 بائی 13۔ 19 بائی 13 دا اے بیڈ روم ہے پیا۔ اور اے ہے پیا 14 بائی 13۔ 14 بائی 13 دا اے روم ہے۔ اے وی بیڈ روم ساݙا آ ڳیا۔ ٹھیک ہے جی۔ تے چنائیاں لڳدیاں پیاں۔ اے جی ساݙی چنائی لڳدی پئی۔ اے جی ساݙا صحن بچدا پئے۔ اے جی ساݙی لیبر لڳی پئی ہے، سولر لڳی پئی ہے ساݙی۔ ٹھیک ہے جی۔ اے جی ساݙا مکان the view. It the کئی دوست مشورہ ݙیندے پئن تے کئی دوست رکیندے پئن، لیکن اساں اپݨی حیثیت دے مطابق ایہی فٹ کریندے پئے سے۔ باقی اللہ خیر کرے، اے اٹ وی کݙاہیں نہیں ویندی، اے وی مضبوط ہے اٹ۔ خوبصورت اٹ ہے۔ مستری صاحب سارے لڳے پئن، اے سائیں چنائیاں لڳدیاں پیاں ساݙیاں۔ اساں پاݨی شاݨی لئی ودے سے، اساں وی اپݨی ڈیوٹی کریندے پئے نال نال، ویلھے کہیں نہیں سے ودے۔ دوست کئی یاد ہوسن یار، ویلھا ودا، او میاں میں کم کریندا وداں۔ ٹھیک ہے، اے میرے دوست ہن سارے، اے میرے بھتریجے، بھڑینجے، سارے مستری ہن۔ اے لڳے پئن مستریاں دا کم کوں، اپݨا روٹی روزی کوں پھاہی ݙتی پئن۔ سارا گھر بݨیندے پئن اپݨے ہتھاں نال، پیارے پیارے ہتھاں نال۔ میں آکھیا لوکاں دے گھر بݨیندے پئے یار، ساݙا گھر ہی اپݨے ہتھاں نال بݨاؤ۔ تے اس واسطے جیڑھا نا اڄ سارا جمعے دا ݙینہہ لڳا پئے، لیبر لڳی پئی ہے، دروازے لائی پئے سے نال نال، نال نال گھر مکیندے آندے کم۔ تے ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو تساں ساݙی لازمی ݙیکھݨی ہے نال نال مکمل۔ تے کوئی غلطی کوتاہی ہووے تے اے ساکوں ݙسیسو نال۔ اے جناب ساݙا سینئر کاریگر ہے پیا۔ ہتھ ہلاؤ بھائی جان، ہتھ ہلاؤ ذرا۔ ہیلو۔ جی، جی۔ ہتھ ہلاؤ، ہتھ ہلاؤ۔ ہلیسیں تاں پتہ لڳسی، ایویں نہیں ہتھ پتہ لڳدا پیا، ہتھ ہلا۔ ہاں، اے پر اساں ساݙا بزرگ لڳا کھڑے۔ اپݨے گھر دے آہدن بزرگاں دے ہتھاں نال کم کراؤ تے برکت ڈھیر ہوندی ہے۔ کوئی کم ہی بزرگ کرن برکت ہوندی ہے۔ ایں واسطے بزرگ ہی، ول اے نہ آکھن بزرگ کوں لائی کھڑن کم تے۔ او میاں، بزرگاں دے ہتھاں وچ برکت ہوندی ہے۔ اے 11 فٹ دی ساݙی بلڈنگ دی آخری اینڈ تھیندا پیا، ٹائل ٹسو ایندے اتے رکھیسوں، ٹی آر گارڈر ایندے اتے رکھیسوں۔ باقی دروازہ لڳ ڳئے، ہک دروازے دی جگہ چھوڑ ݙتی ہے، دروازہ مستری نے بݨا کے ݙتا ویلڈنگ والے، اس وجہ کر کے اساں آکھیا بھی چلو جیڑھے لڳدے نے او لائی آسے، بقایا فرمائش چھوڑ ݙینے ہیں۔ اے اڄ the view ہے پیا۔